صحة فطوركم لي جون، معكم زينو. مرحبا بكم في واش قريت. دونك هاد لا سمان قريت ان رومان تاع سميرة مرباح واسمه كونفيسيون دان اكريفان باتونتي، خرج عند لي زيديسيون كاسبا. دونك سميرة مرباح كاتبة جزائرية. دونك elle a fait une formation تاع ingénieur industriel. دونك elle est scientifique وعايشة في كندا منذ 2007، وخرجت هاد الرواية هادية عند لي زيديسيون كاسبا. دونك سي ان رومان اللي فيه 122 باج. سي ليستوار دونك دان جون دو 27 ans، شاب في عمره 27 سنة. الحكاية صارت في بروكسل اون بلجيك. سي ان جون اللي او فيت هو اللي يروي لنا هاد الحكاية. دونك دي الدخله يحكي لنا باللي فوالا يلي مورون، باللي راح شاف بزاف طبا وقالوا له باللي عندك ماكسيموم 6 موا راح تعيشهم. دونك يبدا يحكي لنا الحكايه، بريزونطي روحو، يحكي لنا شويه على روحو، هو واش يدير، وين عايش. دونك قلنا عايش، يحكي لنا باللي فوالا عايش في بروكسل، كان مزوج مع اون سيغتان كلاغا وتلق معاها، راحت من الدار. دونك بقى عايش وحده داخل لابارتمون. دونك يقول لنا بلي عنده يماه تجي عنده من داك، تجي عنده دو طون زون طون، ويماه اللي يحكي معاها شويه. دونك يا ان ديالوج او فات هو ويماه، ميم سي كو يا دي دوسو. سي ان بيرسوناج هو اللي يلون فو شويه ليماه، باسكو كاين حاجات او فات في صغره. بريف، دونك il nous annonce بلي لي مورون، ويقول لنا بلي لو راف تاعو يكتب كتاب. دونك قولوا 6 شهور يعيشهم. الحاجه اللي راهو يخمم فيها الوحيده انه يكتب كتاب. دونك il a commencé à écrire son livre. وهنايا راهو يحكي لنا وفات هاد لو رومون سي رايح شغل ان جورنال، رايح شغل ان جورنال انتيم، باسكو سي دي بارتي. وفات سي دي بارتي وهو راهو يحكي لنا، واشاك فوا كوم سي شغل كان يبارطاجي معانا وفات سي زيتا دام، شغل واش كان يحس، كان يبارطاجيها معانا. باسكو البيرسوناج هذا عمك او ديبي كي يبداو يحكي لنا شويه على روحو، سي ان بيرسوناج كي تري كومبليكي، ما شغل ثقيل شويه، صامت، ديغوتي، حتى يديغوتيك انت كي تكون تقرا هكذا، يديغوتيك. مي كاين حاجات كيكون يحكي لك، كي راهو يحكي لك واش راهو عايش، باسكو il traite des sujets en même temps اللي شغل سي تري فيلوزوفيك تاني، شغل فيها شويه فلسفه. ويحكي لك يعني انسان بقالو 6 شهور يعيش، وبدا يانونسي للناس باللي بون، كي نقول للناس عنده سون اكس فام، عنده يماه، وعنده اون فوازين مادام سيرتون. هادي سي اون فياي اللي عايشه وحدها، وهو ومرتو داير كانوا يشوفوها اللي تي اوريبل. اشاك فوا كانت تطلع عندهم طبطب لهم، تقول لهم راكم ديروا بزاف الحس كذا، قلقتوني، وعجوزه تهضر بزاف وكاع. دونك هما كانوا يشوفوها اوريبل، ما واعره، عجوزه، شغل نو با ابروشي. دونك راح انونسالها هي تاني باللي يلي مورون، قالوا 6 شهور باللي يموت. دونك حتى ميم مادام سيرتون elle a eu beaucoup de peine، يعني غادها بزاف، وعلى شونجي ميم بدلت شويه الكومبورتمون تاعها من جهته. دونك قلنا سي ان رومون اللي مقسم، سي دي بارتي، سي كوم ان جورنال انتيم، كوم سي كو كان حاكم ان جورنال، واشاك فوا شاك جور يحكي لنا شويه على واش راهو يحس، واش راهو عايش، كيفاش هو عاش، الكوتيديان تاعو. بريف، و ما يتلاقاش بزاف ناس كدا، il est un peu enfermé، شغل هكذا عنده لابارتمون ديالو، قاعد تجي عنده يماه. Bon, il sort هكذا باش pour aller rencontrer par exemple, parce qu'il y a des moments où il rencontre son ex-femme.
ودونك لي سوجي تاعو كاع لي سوجي تاعو سي دي يحكي على لو ليفر اللي هو حاب يكتبو هو. دونك مي لو بيرسوناج او فيت tout au long du roman يبدا يتبدل البيرسوناج، يبدا يتبدل ويولي t'as l'impression que c'est un autre personnage que ماشي هو parce que il commence à devenir très intéressant le personnage. Parce qu'il nous donne beaucoup, en fait, il nous donne beaucoup de références littéraires. Parce que l'auteur elle a voulu en fait faire un clin d'œil à la littérature universelle. Donc il y a beaucoup d'auteurs par exemple qui citent comme Marcel Proust, comme Hemingway, il y a beaucoup d'auteurs, par exemple William Faulkner, Jack Kerouac. باسكو من داك يدخل شويه في النقد الادبي ويحكي لنا باسكو يا دي ديالوج تري انتريسون كوميم، حتى مع يماه وين نار يقول لها بلي حاب يكتب كتاب كذا، يدخلوا دون ان سوجي ان بو ابروفوندي وين يحكيو على دي زوتور، وين هو يكريتيك من داك يا دي زوتور qui critiquent les قرا كتابات ديالهم par exemple parce qu'ils donnent même des titres et tout. Et du coup, le personnage il commence à devenir très très intéressant. Donc c'est un roman qui يحكي لنا شوية على les relations humaines كيفاش قلنا انسان كان عايش نورمال من بعد عرف بلي بقاولو 6 موا من حياته، والناس كيفاش لونتوراج تاعو كيفاش رجع، كيفاش الكومبورتمون تاع الاخرين كيفاش يتبدل. دونك يا ان سوجي يا دي كيستيونمون بوكو دو كيستيونمون، كاين اسئله بزاف دي كيستيون فريمون اكزيستونسيال وين علاش سي بور سا قلت من قبيل بلي سي تري فيلوزوفيك ثاني. دونك يا دي كيستيونمون يا en fait c'est quelqu'un qui a pris du recul et comme si qu'on a eu en fait نظرة من الخارج، comme si qu'on a eu une vision mais de l'extérieur. Et du coup à la fin en fait tout au long du roman, et plus on s'approche de la fin, plus nous نحبوا le personnage هذاك, plus il devient intéressant. Ou c'est toujours en fait on reste en fait dans la littérature tout en citant en fait vraiment de grands noms en fait de la littérature, même des prix comme le prix Goncourt, comme le prix Nobel de la littérature. Donc نقرأ لكم juste un petit extrait. Son défunt mari, me laissa-t-elle savoir, fut professeur de littérature. Au fil des 30 années que dura leur mariage, il avait réussi à lui communiquer son amour indéfectible pour la lecture. On aurait prédit il n'y a pas si longtemps l'échange qui se produisait entre ma voisine et moi à ce moment-là, que j'aurais sans doute émis un rire sardonique, réfutant la possibilité que je puisse avoir la moindre affinité avec une septuagénaire, a fortiori s'il devait s'agir d'elle. Et pourtant, aussi certain qu'étaient nos différences et aussi improbable qu'était notre rapprochement, il fallait admettre le fait nouveau que elle et moi étions en train de nous découvrir une passion commune et non des moindres. Donc voilà, Confession d'un écrivain patenté, Samira Merbah, un roman خرج عند les éditions Casbah. أنا نقول لكم صحة سحوركم et bonne lecture, ونتلاقاو la semaine prochaine إن شاء الله. Peace.